ga move move ka ke atari banyre nuore ke liu chata ke wave che move re nuore ke liu. Congratulations ka thank you to Nasser community ka kuiga wone ne ene ma kalara ji Nasser ka ilore chare ngene cham ka chane ya kon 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 nuora dong de tana tenin a cheng ra la kama je kre di deran ran cheng kita dorien chengen ta ka pan ga dul pan ga lakin ma jama go aler ka Nasser de ka kam chondien ji Nasser pa ka kam chondien a cheng la bu da na de ngun ra je ku ji Nasser ngun no ji na no ga ko ran ma che tu ma che wang na ma che lef che na ju ne cha na bi ya a jang ka cha na bi ya a juri okien ka cha na bi ya bar ma cha la ra ji kanyo no no ba da ji kan ba na ka kam congratulation 100% chon kon wo dia kwan le jira ba gang wala me wo chi kai chi kai ngong ko chi ya che di lo de wo ba ne congratulation ba ne kam ne che ko ne kwa ko la ra ken e cha wo cha no ra cha ga ya ko kon ne ne kam kara ler ke cherem cha lar ka bible an a baran kam baran kam chon da ka ler ke tram ba par ka kam chon lo ra ba par go ba kam chon ngu no. Congratulations yen ji Nasser Nasser community a chang chiaro ku che ya to chang chiaro ku che ya ne nan ga ye ka nuora. Congratulations ka ye ka wo du kare lar ne ne ya nuora me me ka tor gi le kare lar a ya me ya ka ne ne nuora me bi ne bi ne bi ne ne ga ken jang ka dong da da ku tuon ta di me ka re lo ka dong da ku tuon ta di me re pan ga ka dong da ku tuon ta di me re bin tieu lakin me chalara ga Nasser ka ga pan ga ka ga lo ka te ko ni chalara ka to cha na bi ya a je ni bin tieu wala me ti jen bin tieu chalara cha dir ko yen ji bin tieu chalara cha dir ko yen ji bin tieu chalara ka cha ga ko yen re nuora ji bin tieu cha lo ken le cha lo ken me cha lo le cha la je no bara por wo pi me yi le lo ka bin tieu ke me yi bule lo ke me yi doga lo che jeng no bara por wo pi ke ja ga ye lo ke chi ga lo che lo no bo pi ja te ro ko re ma chara je ku ne ye ne dial ter ga no kor ga no ra re ma chara gar kel ga ga no ra jira ma la ngi ne wo ter ga no ko re ma chara ka ije china te no ko re ma cha ter ga no kor ga no ra ya no ra ba cha ya no ra ba ter ga ne je korun ke ne mo la chu bara bila no ne a ter ga no ko re ma chara ko ra wo ko ra no ko ra ma ter ga ne ya ga no ra ko me yan ga ke me na ga na ga 213 tu tu duel kel me ya pal ma jo wo tuk duel me tuk duel na na tuk duel re ma char pa na tuk duel ke ke na na tuk duel ga we duel pa na tuk duel ke ke na na tuk duel den twang pa na tuk duel ti okien cha na na door to door cha na na door to door ka jube ka yo na na nuor me cha na be nyo bona me la bu ga re nuora cha bo no wa to kien ya ku la ngai kor me tu je na nga kor am kel tu e kwen wi ga ra dwel kor ga dwel tu e kwen wi ga ra ma chara kor ga ra ma char ka tu e kwen nyi ne kon ga ku ma nyi ne kon ga jang ma te ku mu tin bana je jawde lar mi cha la re wa ya mi chu ye ngol mi la re ai wo chu ye ngol mi ti ngai cha dol me cha dol ka jube chi jang cha ga no re kon te ka ke le ka ke cha ga jo no na do ro kun ti bu kor re lo ka ke bu kor re bin tieu cha na jo no ga do ro kun cha ka jo no angara di al tin cha ka jo no ka ti meeting me a do le kir ka ken ga no ra dial ya ka jo ne no na do ro kun di bu kor no nga ngwane no ra bi bo kor ma to buro ka kene ka kene jin gar ti ka juma ma wi no ba ka ba nan kor atur ka ga lwa ka jin dol bula chu no chu no ma jin dol bula ba nan ko tur ka ga lwa chu no ba ba wo ba yi ba nan ga dor kie ka pan ga chu no wo ga dor kie wo ben chu no ga ba nan wo to chan bu de ba nan ka ga war ba nan ga to chan chu no wo ga wo mai ben ka ji ba nan ka wulang ba nan ga wo mai ka ne wuri jwale a kun po ke wuri jwale lambu ma bu ba nan kan chu no mo abu ba nan ga lol gar kol lol gar kol mo we re ga ja go ga ga ja ba ga nan ba ka no chor ja no yen ga ja lol gar kol ke ne we gar kol mo wala ra ken ka dob da bicho mo wala ra ken te ga ga ja ti ba nan chor ja no ka pan ga go mo wala ra ga dor kie ka ne non wa ni kon ti je ke lan yar wala ra ken te ga no ra ga pa ga ba nan chor ja no chor ja no go ba nan yin ji pan ga ga ba nan ko ba wo lin ka ju ba yin dol pan ga ga ba lin go che lin kap ka dol ka ju be. News na ke yen ne kon tia ka so Sudan. Tia ke news na fai kap ka gat. Kap ke ngwan ke jube nta de pai kap ke ngwan ke jube. La nyu da na ngwan chin ta ngwan chin ne bia na ke. Yen ngwan kon tia do ro kwara we akem. We nyora ke ma ker ko ba ya kap. Ko cha la ra ke ngwan chi bi ra ma ngwan do ara ngun. Chora je nok. Yen ga nuor to kon chora je nok en wone ne ba ya kap ke jube. Ke ba ya kap ko pan ga ke ba ya kap ke binti o ba ya mu ke mai. A we nye nye ke nuor chora je nok. A benen jang kwan ken. Yen te at. Yen te at. Ta nyi kang. Chora je nok en yen te at ba ya kwen ke mut fa ba ya nang che mi che ling yen te at nang ka ye. Nang ka ye do ri cha la. Ei li. E bi li jo kang yen te at chora je nok yen te at. To ke ne ye. Gor ga no ba mundur ku le be je lo ro to ke ne ye yen te at. Chora je nok yen te at. Be la ne wala ka to jalam ne chora je nok yen te at. O ba ya nang. The same thing yen ma ban na chora je nok yen ma ban na ba ya nang ma ban ma ling tung nuar je lar ma ban ti oken. Chora je nok yen ma ban na ba ya nang. Ba yuzu ba ya nang kor. Yen murle na chora je nok yen murle na ba gar kuno ba ga tono ba ga nang kor. Kor me je te widien jang ko rodien a bena gar ken jang. Je tar ke kor la ga jana ti gor ga ne wo bi nyen kan ke ke nuara. Pala wayro tin yen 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 judian yen ji ku jubu wayro tin. كلام ده اخبار ماشي بعربي، داير اقوله بعربي البسيط ما بعربي الفصحى، بعربي البسيط عشان كل جنوبي يسمعوا. هسه في حاجة ماشي في جوبا، عملوا security meeting في جوبا. دينك عملوا security meeting في جوبا لنار باقي الجنوبيين اجتمعوا، قالوا انه كل قبيلة وكل زول في جنوب السودان يتبرع، كل زول في حكومة يمسك يا الاسرة بتاعهم، يمسك يا بيتهم عشان يخطوهم في جيش بتاع دينكا. وكلام ده قالوا شلوك يشيلوا شلوك يودوهم في هجلج. قال لي ولن لم يشيلوا كله يودوهم في هجلج، يمشي يهاموا هجلج، يمشي يهاموا دينكا القاعدين دينكا بتاع padang، يمشي يعملوا معسكر هناك عشان يهاموا لدينكا padang، عشان لو في مشكلة ماشي لدينكا بتاع padang هناك تجاب بتاع روين يلقى يالشلوك يا بشكله. Share the video. يلقى يالشلوك يا ماشين يهاموا لدينكا بتاع دينكا بتاع padang عشان يالشلوك يمشي يحملهم. انتوا يا شلوك لا منزلكم عليكم الله يا اخواني، ما تمشوا تهاموا دينكا، ما تمشوا يشيلوكم ويحطوكم في خط النار، تمشي تهاموا مناطق دينكا، هاموا مناطق بتاع شولا. زي ما نور كده قاعد يقول لكم نحن اراضيكم ده ما شلناه واراضيكم ده نحن ما دايرينه، لكن انتوا شالوكم خطوكم في وش المدفع لابناء شلوك. برضه ابناء انيواك انتوا خطوكم في وش المدفع انه يلقطوا كل انيواك يجيبوا يالهم عشان يودوهم في خط النار. برضه قالوا يا المرليه، قالوا كل مرليه يجيب يالو، وقالوا لياو ياو انه يجيب يا المرليه عشان يحطوهم في خط نار يمشي يشاكلوا نوير. وبرضه قالوا يجيبوا يال من ناس بتاع لوا لوا بتاع بار غزال، قال لكم انتوا تجيبوا يالكم عشان يودوهم في خط نار. برضه ناس بتاع مبان عملوا حسابكم، قالوا هيلقطوا يالكم في جوبا يودوهم في خط نار. عشان كده كلكم قبائل بتاع جنوب السودان خلوا مشكلة بتاع دينكا مع نوير، خلوا براهم، ما تاخد يدك فوقه. انت امشي اقعد في اراضيك واحمي اراضيك. عندك اراضي بتاعك في استوائيه لازم تحميهم. يا التوريد ما يشيلوكم قال يودوكم في خط نار عشان تشاكلوا ابناء نوير. عندكم اراضي بتاع توريد تحموه. برضه كده في ابناء باريا، انتوا ابناء باريا القاعدين في جنوب السودان، ناس باريا القاعدين في جوبا ما يشيلوا يالكم يقبضوا يالكم عشان يودوهم يمشي عام. عندكم موضوع بتاع اراضي بتاعكم بتاع جوبا او اراضي بتاعكم بتاع استوائيه، الاستوائيه الكبرى كلكم من غرب لشرق ومن شرق لغرب، من شمال لجنوب بتاع استوائيه، عندكم اراضي لازم تحموا شالوا منكم. ما تقبلوا بين يودوكم في خط نار، ما تقبلوا يودوكم في خطة ما عشان تبي تشاكلوا النويرة، تبي تشاكلوا النوير. مشكلة بتاع النوير مع دينكا من 2013 نوير كانوا منقسمين، لكن الليلة النوير يتوحدوا. الليلة النوير متوحدين. انا اديكم الكلام ده وكلام ده بفهم مليان. نوير ما كانوا متوحدين، لكن اليوم نوير متوحدين. اليوم نوير متوحدين. الشكل الجاي ده شكل بين قبيلة نوير وقبيله دينكا بس، ما دايرين بقى قبائل ده فوقه. دايرين يستعملوا يوغندا ده على كيف يوغندا، دايرين يستعملوا جنجوي ده على كيف جنجوي، لكن انتوا باقي الجنوبيين ديل ما تدخلوا. شيلوا يدينكم المشكلة ده. نحن ما كنا متوحدين، كان نوير بقتل نوير، نوير بقتل نوير من كل اتجاه. لكن هسه دي نوير من قاجا بقتل قاجا، نوير من لو بقتل لو، نوير من فانقاك بقتل فانقاك، نوير من اكوبا بقتل اكوبا، نوير من جيكو بقتل جيكو، نوير من ناصر بقتل نوير تاع ناصر، نوير بتاع دا ولانج بقتل نوير تاع ولانج، نوير بتاع دا بانتيو بقتل نوير تاع بانتيو. لكن ليه غيروا؟ نحن غيرنا السنة ده 2026 ما في نويرا بقتل نويراوي. نحن غيرنا نوير كله ماشيين سوا. النوير البسيط الداير ياكل خليه يمشي ياكل قروشه براها، ده ما عندنا فيه معاه اي مشكلة. فداير وصية بتاعي لكل الجنوبيين، زهوا من المشكلة ده، مشكلة بين نوير ودينكا، زهوا منه، زهوا من المشكلة ده يا جنوبيين، زهوا من المشكلة ده. ما عندنا مشكلة مع حكومة اللي هو الجنوبيين 64 63 قبيلة، ما عندنا معكم مشكلة. مشكلتنا مع دينكا، مشكلتنا مع دينكا. فايتو كلكم انتوا باقي القبائل ده كله زهوا يدكم، زهوا يدكم. انا هنا ما عندنا اي قصد مع اي قبيلة. حتى مشكلة بتاع نيويورك في اثيوبيا هناك ما دخلنا فوقه، ده مشكلة النوير بتاع اثيوبيا. الناس ما يجي يلخبطوا بعدين يقولوا نوير شاكل الناس فلان، ده كذب ساكت. نوير ما قاعد يشاكل جيرانه. مشكلة اراضي بتاع شلوك ما حصل مرنا شلنا ارض شلوك قلنا ده ارض بتاعنا. حتى تونجا ده ما قاعدين نقول بتاعنا، كان ناس قاعدين فوقه، ما قلنا تونجا ده بتاع نوير. حتى اراضي بتاع نوير الكذب بيجي بيقولوا قالوا نوش ارضية، ما شلنا ارضية من زول. اننا بنقول لزول يا زول خلينا نقعد معاك، نقول لزول يا اخوي خلينا نقعد معاك لحد زماننا يجي بنمشوا. ما قاعدين نشيل حاجة واو نشهد زول نقول لزول ادينا، ما قاعدين نشيل بتاع زول برجاله قال ده ارض بتاعي، ما عندنا ونديه اسماء ما عندنا. عشان كده داير اقول لكم اي زول مظلم انا هنا هسه خلاص نوير خلاص اتوحدوا. نوير تاني ما في نوير، كل نوير قاعد براه ما في نوير، شغال نوير ماشيين سوا، نوير هيموتوا سوا، نوير هيقوموا سوا. Everyone, please, every tribe in Juba now, they try to recruit all the kid by force. They put the military by force for all tribes. Please stay away. Mo wa ji wo kaf ka Juba. La bo nanga ji kor. Chu la we ko bai kul na bang bai dwai bang bai na bang la we na ma ma wi chop. Bi mi lar kera ma mu cha ka bi wala. Ita lo gabadok لو انت من استوائيه، لو قبضوك برجاله جنا جنا او راجل قبضوك برجاله ودوك في حرب، لما تصل في منطقة، لما تصلوا في منطقة بتاعت بتاع عمليات، انتوا بتعملوا حاجة الزول قاعد يعملوا، الزول المقبوض قاعد يعملوا، ونحن بنعرفه، نحن بنعرفه. نحن بنعرفه. معلش خلوه يكتب يا جماعة، خلوه يكتب، خلوا الزول ده يكتب، ما تشتغلوا به، خلوه يكتب، خلوه يكتب، ما تشتغلوا به. المهم الرسالة يوصل، رسالة يوصل للجنوبين كله إنه نحن الحرب ده حرب بين دينكا ونوير. ولو شالوك قبضوك انت من استوائية، انت من شلوك، انت من انيواك، انت من مرليه، انت من كل قبائل استوائية، انت من توريت، انت من اي محل، لو انت مقبوض امشي واعمل حاجة اللي زول المقبوض بعمله. امشي اعمل حاجة اللي زول المقبوض بعمله. امشي اعمل حاجة ال government دينكا ما في حاجة اسمه government في جنوب السودان، government ما في، في government بعمل بعمل لناسه، تقول لي في government، في government بمشي بعمل بضرب ناسه بطيارات، دي ياتو government، في government بقتل المواطنين بضرب سوق، دي ياتو government، دي تقول لي government ياتو، دي ياتو حكومة، دي توري منو في العالم ده منو يا بليد اللي بيقول انه الشغلة بتاع حكومة. انت زولو بتقول شغله بتاع حكومة، انت كذاب. ما في حكومة. ليه حكومة ناس بحر غزال قاعدين يشاكلوا ببقر بتاعهم، ليه ما ضربهم بطيارات؟ ليه؟ عشان كده ما في حاجة اسمه حكومة، ده حكومة بتاع دينكا، ديل دينكا، نحن قاعدين نشاكلوا دينكا. ما في حاجة اسمه حكومة، كل قبيلة يدافع نفسه، كل قبيلة يدافع نفسه. وكير قالوا بنفسه، كير عندي فيديو بتاع انت قاعد كده، انت لو ما انسان شاطر في social media، عندنا فيديوهات كير ممكن نعملهم play. كير قال انه اي ناس يشاكلوا انا ما بتدخل فوقه تاني، اي ناس بيشاكلوا ما بتدخل فوقه، الجيش البسيط ده بحمي بو نفسي. كير قالوا بلسانه ما انا انه ده قبائل قاعدين يشاكلوا، ده ما شكل بتاع حكومة. قال اي ناس يشاكلوا، اي قبيلة يشاكلوا، انا بخليهم يشاكلوا اول. خليه يعملها بيوسي يا جماعة، خليه يكتب. انتوا مالكم انتوا؟ خلوا ما تخربوا ال show بتاعنا. خلوه يكتب، خليه يكتب اي حاجة ويعمل فيه انه يراقل اسمه دينق لم ولا ما اسمه دينق لم. انتوا مالكم مالو؟ خلوه يكتب ولا لم دينق، خلوه يكتب. انتوا مالكم؟ ما تشتغلوا بخلي زول ينبسني يقول انا idiot. انا بعرف شغلي. انا idiot اكون idiot لمدة من 2014، اكون idiot لحد يوم الليلة. انا قاعد نجيكم سكران، قاعد نجيكم شارب مريسه، قاعد نجيكم انه انا نعسان، قاعد نجيكم انه انا عندي كده، ده قاعد اجيكم انا واعي وانسان عندي عقل وبتكلم في حاجة الحاصل. هو بتكلم بكل رواقه، ما مستعجل ولا بنبي زول. خلوه ينبس، انتوا مالكم؟ لكن داير اوري الاشارة لكل الجنوبيين انه كل الجنوبيين زهوا من شكل الشكل بتاع نوير دينكا period. انتوا انيواك ما يقبضوا يالكم، وانتوا مرلي ما يقبضوا يالكم، والناس ده كله ما يقبضوا اي زول. Yes, Pajogalwa. It's a time, Pajogalwa, thank you so much. It's a time for action. Time بتاعت كلام و time بتاعت ال ده انتهى. الناس قاعدين نتكلم حاجة ده action. كلام بتاعي ده action. كلام بتاعي ده ما كلام انه انا داير احنس وداير اتكلم politics. No، ده كلامي ده action. انه في شكلها هسه حاليا في بانتيو وهيستمر، في شكله في لو نوير وهيستمر. action. ما ده لو كلام بتاع هزار ولا كلام بتاع هنايا. شكرا باجوغالوا. Thank you so much باجوغالوا. Thank you. I appreciate that. Nuer been humiliated for many years. Now is the time for Nuer to unite and wake up and fight this war. This war, this year is the last war. It's survival war. You're gonna survive or you're gonna die. This year, السنة ده سنة بتاع حرب، يا نعيش يا ما نعيش، يا نكون نوير في جنوب السودان يا ما نكون في جنوب السودان. ده هو السنة ده، سنة ده يا نعيش نكون جنوبين في جنوب السودان يا ما يكون في نوير في جنوب السودان. ده حاجة أنا بقول لكم دغري. ان احنا صلينا قلنا يا رب خلي حرب يزيد في جنوب السودان السنة ده. لأن ما قاعد نصلي ل peace ثاني، ما بنصلي لسلام، قال خلي السلام يجي، لا، خلي حرب يزيد في جنوب السودان، خلي حرب يكون everywhere، خلي حرب يكون في اي محل. ده ان احنا صلينا فوق نوير كله، وانا صليت فوق، واي نويرا واللي عنده قلب صلى في كلام خلي حرب يكون في جنوب السودان، خلي حرب يولع في جنوب السودان في اي corner. نوير احرقوا اي محل تلقوه، ما في حاجة بيقولوا قال forgiveness ولا forgive this one. اي زول تلقوا لابس، تلقوا لابس كاكي زي ما الانصرافي بيقول بل بل بس بعربي بل، ما ده له كلام بل بس. اللي بتلقوه قدامكم يا White Army بل بس، ما في حاجة بيقول له تاني. زي ما الانصرافي بتاع السوداني بيقول بل، الانصرافي قاعد يقول بلو بس. اي حاجة تلقوه بس كبوا له مويه بلو، مويه اجي طوالي، مويه بلو اجي، مويه رشو طوالي، جو يمرشو طوالي. تلا مش على مال، تلا مش على مال، تلا بال كمال انا بال مبلا بال بال لو كودا na nyin شورا نيوكا بال كودا جاوا كودا na ka no. ده تصلي صلي خلي يكون في حرب في جنوب السودان، ده صلواتك مقبول من ربنا. ابناء اسرائيل لما كان قاعدين يصلوا بيصلوا بشكل بيقولوا يا رب خلينا ننتصر. ما في زول بيصلي يا رب خليه ينتصروا عليه. صلوات بتاعك، صلوات بتاعك لازم يكون لازم انتصر. ما في صلوات زول بيصلي يا رب سلام، يا رب سلام من 2000. رياك مشار ماشي في سلام يا هو في سجن، رياك مشار ماشي في سلام يا هو في سجن. ده سلام اللي دايرينه. ما في حاجة اسمه سلام، ما دايرين سلام في الجنوب، ما دايرين سلام في الجنوب، دايرين حرب بس، دايرين حرب بس، ما دايرين سلام في الجنوب. زول داير سلام ده كذاب، دايرين حرب في الجنوب بس. القوي ياكل ضعيف. نوير بيقوا ضعفاء، دينكا باكلهم. دينكا بيقوا ضعفاء، نوير باكلهم بس كده. اننا قبيلتين ده كده. خلينا نشوف اننا ماشيين وين. انتوا في السوايا مع اراضيكم، انتوا يا منيومجي، ده موضوع بتاع اراضيكم، موضوع بتاع منيومجي. دهب بتاعكم قاعدين يشيلوا، قاعدين ياكلوا. ده شغلكم عشان تحموا الدهب بتاعكم ده عشان ما ياكلوا ويجي يقتلوكم به. دهب بتاع منيومجي في ايكوتوريا، في Eastern Equatoria، ده دهب بتاع منيومجي. الخشب اللي في East، اللي في Western Equatoria، ده خشب بتاع زاندي. ده ده ما خشب بتاع دينكا، ده خشب بتاع زاندي. لو زاندي دارين يبيعوه، يبيعوا قبيلة زاندي يا يبيع خشب ده. والذهب في اكوتوريا، لو الذهب دارين يبيعوه، يبيعوا ابناء اكوتوريا، ما يبيعوا لهم قال بت سلفكير وغرغوري ومني بيبيعوا له ذهب بتاع اكوتوريا. لما زول بيصير له jet بذهب بتاع اكوتوريا، واكوتوريين ماشيين عريانين، واكوتوريين ماشيين بدون ملابس في Eastern Equatoria، اكوتوريين ماشيين بدون تعمير، بدون شوارع، وقالوا ده ذهب. وذهب لما ناس بيركبوا طيارات، ناس زي دينكاو كان انا بوريكم صور ورا قروش. قال يسوع ده ذهب في Eastern Equatoria. يا اخي يسوع يديك ذهب في Eastern Equatoria، ما يدي زول ثاني في Eastern Equatoria، ما يدي يا Equatoria، يديك انت ذهب عشان انت دينكاوي. يسوع ده دينكاوي، قالوا يمشي يدي دينكاوي ذهب بس في Eastern Equatoria. زول اللي اسمه هنا ده، اللي سمى نفسه قال اسمه مونوتو ده، يا اخي ذهب بتاع Eastern Equatoria ما يدوا ل Eastern Equatoria، يا جنا Eastern Equatoria ما يلقوا ذهب، الا ذهب يلقاه دينكاوي. ربنا يسوع المسيح ما يكلم الا مع دينكاوي عشان دينكاوي يلقى ذهب، وإيكوتوريا ما بيلقى ذهب. إيكوتوريا ما ممكن يبقى ذهب بتاعه ياكل، ما صح يا إيكوتوريا. ذهب بتاعكم بتاع توريد ده لازم تعرفوا ذهب ده ماشي وين، لازم تعرفوا ذهب ده يا شركة يا شغال فوقه، لازم تعرفوا ذهب ده منو يا شغال فوقه ومنو يا شغال فوقه. لازم ذهب بتاعكم تعملوا له control. انتوا ناس Eastern Equatoria، ده ذهب بتاعكم. وانتوا ناس بتاع غرب استوائيه، التيك بتاعكم ده، الخشب بتاعكم لازم تعملوا له control. ما في دينكا بيجي يقطع خشب على كيفه ويقولوا قال خشب بتاع جنوب. لا لا، ده خشب بتاع ايكوتوريا، ما خشب ده بتاع الناس بتاع غرب استوائيه، ده ما بتاع الجنوبين كله، ده بتاع غرب استوائيه. الخشب ده ما قام في الجنوب كله. لو دايرين يزرعوا، خليهم يزرعوا خشب بتاعهم في بحر غزال. لو خشب بتاعهم قام في بحر غزال، ده خشب بتاع بحر غزال. من الليلة اللي قدام، زي ما قلت لكم السنة انا هتكلم بعربي وانجليزي. من السنة ده اللي قدام يا ال Eastern Equatoria، احموا الذهب بتاعكم، اراضيكم وذهب بتاعكم في Eastern Equatoria. انتوا ال Eastern Equatoria، عشان انا هتكلم كثير بقبائل ده كله، لازم تقووا نفوسكم. ما يشيلوا منطقة بتاعكم، منطقة الفوق tax بتاع جنوب السودان كله، منطقة بتاعكم اسمه نملي، تقوم تخلوه تقولوا خليها قبيلة واحد، تقول تخليها قبيلة واحد بس، قبيلة اسمه مو... ناس بتاعنا سيدوني قبيلة في نادا، لانه ما نتكلم بقوة بعض مرات في حاجات بيمرقوا من الراس، حاجات بيتركبوا سمح. قبيلة في النملي ده ما تخلوه براهم، ما تخلوها تشولي براهم، ما تخلوا قبائل بتاع نملي براهم، تقول ده حاجات بتاع نملي. لا لا، نملي ما يشيلوا، نملي لازم يرجعوه، رجعوه في غرب في شرق استوائيه. ناس مادي، ناس مادي، ترجعوا نملي، ترجعوا نملي في شرق استوائيه. ناس مادي، ده شغل بتاعكم يا مادي. مادي لازم يصحى، مادي لازم يضم يده، يضم يده مع تشولي عشان يرجعوا نملي. وتشولي لازم تاخد يدك فوق على يد بتاع مادي عشان ترجعوا نملي. قبائل استوائية كله خدوا يدكم سوا بتاع شرق استوائية، شرق استوائية خدوا يدكم، رجعوا نملي طوال، نملي يرجعوه، نملي يرجع شهر ده، لازم نملي يرجع شهر الجاي، لازم نملي يكون في شرق استوائية. ما في نملي يقولوا قال تابع لبور ولا تابع لدينكا، نملي يرجع في استوائية. نملي ما يكون في إدارة بتاع جونجولي، لا، نملي في إدارة بتاع جونجولي. لازم نملي يشيلوا من إدارة بتاع جونجولي يرجع لإدارة بتاع شرق استوائية. مش يحطوك والي ساكت وإدارة و tax بتاعك ماشي للجونجولي وانت قالت والي بتاع شرق استوائية، غلط. ما ممكن يشيلوا تيك بتاع غرب استوائية يشيلوا يودوا